ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلىغا ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاق 2022-يىل 6-ئاينىڭ 22-كۈنى. 22-يىل 6-ئاينىڭ 22-كۈنى. ۋەزىيەت توغرىسىدا. ئۆتكەندە مەن سىلەرگە مۇھاكىمە ۋە ۋەزىيەت توغرىسىدا سۆزلىگەن ۋاقتىمدا بۈگۈن يەنە بىر خەۋەر كەلدى. بۈگۈن ھېسابتا 9-كۈن دەيلى. 13-كۈنى ئىككى دۆلەتنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرىنىڭ ليۇكسېمبۇرگ شەھىرىدە ئۆتكۈزگەن سۆھبىتى، 14-كۈنى جۇڭنەنخەي ياكى بېيجىڭ تەرەپتىن ئاشكارىلانغان ئىككى نەپەر ئەمەلدار، بىرى چىن چۈەنگو، شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايون مۇستەملىكە ئۇيغۇرىستاننىڭ گۇبېرناتورى چىن چۈەنگو، ئۇنىڭدىن كېيىن جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ مۇئاۋىن مىنىستىرى، رۇسىيەدە تۇرۇشلۇق ياكى رۇسىيە سىياسىتىگە، شۇنداقلا جۇڭگونىڭ تاشقى سىياسىتىگە، يەنى ئەجدىھا مەسەللىك سىياسەتكە تەسىر كۆرسىتىپ كەلگەن لى يۈچىڭ دېگەن ئادەم، ئىككى ئادەمنىڭ ئەمەل دەرىجىسى ئوخشاشلا بىر ۋاق چۈشۈرۈلدى دېگەن ئىدۇق. چۈشۈپ كەتتى، ئەمەل دەرىجىسى چۈشۈپ كەتتى دېگەن ئىدۇق. شۇ ۋاقىتتا تەھلىل قىلىپ، پەقەت ئۇيغۇرىستانغا مۇناسىۋەتلىك ياكى شىنجاڭغا مۇناسىۋەتلىك بولغانلىقى ئۈچۈن، دەل مۇشۇ كۈندە، ئېنىڭ كەينىدىلا ئۈچىنچى كۈندە، 15-كۈنىدە پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭغا تېلېفون بەردى. ئاجايىپ ئىشلار، ۋەتەنداش، ھەقىقەتەن. 13-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى ئاقساراي دۆلەت بىخەتەرلىكى بويىچە پىرېزىدېنت جو بايدېننىڭ مەسلىھەتچىسى جاك سالىۋان، جۇڭگو تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىنىڭ دىپلوماتىيە ئەمەلدارى ياڭ جيېچى ليۇكسېمبۇرگ. ئۈچىنچى كۈنى دەڭ، ھە؟ 13-كۈنى، ھە، 6-ئاينىڭ 13-كۈنى. 6-ئاينىڭ 14-كۈنى جۇڭنەنخەي بېيجىڭدىكى ئۆزگىرىش، چىن چۈەنگونى سەھنىگە ئېلىپ چىقىش، ئەمەلىنى چۈشۈرۈش، لى يۈچىڭنى سەھنىگە ئېلىپ چىقىش، ئەمەلىنى چۈشۈرۈش. بىز سىلەرگە تەتقىق قىلغان، تەھلىل قىلغاندا، بۇ ھەر ئىككىلىسى مۇستەملىكە ئۇيغۇرىستان يا شىنجاڭغا مۇناسىۋەتلىك دېگەن ئىدۇق. بۈگۈن ھازىر ياپونىيەنىڭ ئىقتىساد، ئاسىيا ئىقتىساد گېزىتىدە ئېلان قىلىنغان بىر پارچە خەۋەر، تۆۋەندە سۆزلەيمىز سىلەرگە ئۇنى. خەۋەردە چىن چۈەنگونىڭ ئەمەلدىن، ئەمەل دەرىجىسىنىڭ چۈشۈرۈلۈشى، شۇنداقلا لى يۈچىڭنىڭ ئەمەل دەرىجىسىنىڭ چۈشۈرۈلۈشى 20-قۇرۇلتاينىڭ ھارپىسىدا جۇڭگو ھۆكۈمىتى، جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئامېرىكىغا كۆرسەتكەن ياكى جىلۋىسى. ئۆتكەندە بىز شۇنداق دېدۇققۇ، جىلۋە دېدۇق. جىلۋىسى. يەنى نۆۋەتتىكى ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدىكى جىددىي مۇناسىۋەتنى پەسەيتىشنىڭ بىر خىل ئۇسۇلى ۋە ياكى شۇ پوزىتسىيىمىزنى مۇشۇلا ئۆزگەرتتۇق دەپ ئىپادىلەشنىڭ بىر خىل ئۇسۇلى دېگەن ئىدۇق، ۋەتەنداشلار. بۈگۈن ئەمدى بۇنى ياپونىيەنىڭ ئاسىيا ئىقتىساد گېزىتى دېگەن گېزىتتە يەنە قايتىدىن بىر ماقالە سۈپىتىدە، لېكىن ئاددىي بولسىمۇ، سىز بىز دىققەت قىلغان نۇقتىلارغا دىققەت قىلىپتۇ. يەنە مېنىڭ تەكىتلەيدىغىنىم ۋاقىت. 13-كۈنىدىن ھېسابلىغاندا بۈگۈن 9 كۈن بولدى ھېسابتا. مۇشۇ تېما، مۇشۇ ماۋزۇ چۈشمەي كېلىۋاتىدۇ. 9 كۈن بولدى، مۇشۇ تېما، مۇشۇ ماۋزۇ چۈشمەي كېلىۋاتىدۇ. مەن سىلەرگە لېكسىيە سۆزلىگەندە دېدىم، ۋەتەنداش. ئامېرىكا قوشما شتاتلىرى بار-يوق 8 ئاي ئىچىدە جۇڭگو كومپارتىيە ھۆكۈمىتىنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرى بولۇپمۇ ياڭ جيېچى بىلەن، شۇنداقلا ئارىلىقتا پىرېزىدېنت جو بايدېننىڭ 3-ئاينىڭ 14-كۈنىدىمۇ، شۇ ۋاقىتقۇ دەيمەن، پىرېزىدېنت جو بايدېننىڭ رەئىس شى جىنپىڭ بىلەن تېلېفوندا سۆزلەشكەنلىكىنى قوشقاندا تۆت قېتىم، بەش قېتىم، بەش قېتىم، مۇشۇ 8 ئاي ئىچىدە بەش قېتىم جۇڭگو بىلەن سۆھبەت قۇرۇش، مەن ئېيتىمەن، ۋەتەنداش، بۇ شىددەتلىك بېسىم. ئۆتكەندە شۇنداق دېگەن ئىدىم، بۈگۈن ھەم شۇنداق دەيمەن، بۇ شىددەتلىك بېسىم. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئامېرىكىغا قاراتقان بېسىمى، بۇ شىددەتلىك بېسىم دەڭ، ۋەتەنداش، شۇنداق دېسىڭىز بولىدۇ. ئەمدى بۈگۈن شۇنى ئېيتىمەنكى، تولا ئۈمىدۋار بولۇپمۇ كەتمەيمەن ھېسابتا ئۆزۈمچە. ئەمدى بىلگۈچى بىر ئاللا، ۋەتەنداش. ھازىرقى مۇشۇ ياپونىيە گېزىتىنىڭ بۇنى يەنە بىر قېتىم تىلغا ئېلىپ چىققىنىغا قارىغاندا، لېي يۈچىڭ مەسىلىسى بىلەن چېن چۈەنگو مەسىلىسىنى، دېمەك، ئالدىمىزدا، بەلكى پات ئارىدا ئۇيغۇرىستان مەسىلىسىنىڭ بىر تەرەپ قىلىنىشى، يالغۇز بۇ يەردە جازا لاگېرى مەسىلىسىلا ئەمەس، كىشىلىك ھوقۇق مەسىلىسىلا ئەمەس، بەلكى بىز ۋە سىز سۆزلەپ كېلىۋاتقان، ھازىرغىچە زاماندىن زامانغا سۆزلەپ كېلىۋاتقان ھەم دۇنياغا ئايان بولغان بۇ مەسىلە، يەنى ئۇيغۇر مەسىلىسىنىڭ، ئۇيغۇرىستان مەسىلىسىنىڭ، شىنجاڭ مەسىلىسىنىڭ ھەل قىلىنىشى ئاخىرقى كۈن تەرتىپكە كىردىمۇ دېگەن سوئالنى بىز يەنە مۇشۇنداق مۇجمەل ھالدا ۋەتەنداشلارنىڭ ئالدىغا قويايلى. كۆرۈپ بېقىڭ دۇنيا مەتبۇئاتلىرىنى. بۈگۈنكى ۋەزىيىتىمىزنىڭ قاتارىدا يەنە بىرسى، 6-ئاينىڭ 21-كۈنى تۈنۈگۈن پىرېزىدېنت جو بايدېن ئۆتكەن يىلى 12-ئاينىڭ 23-كۈنى ئىمزا قويغان قانۇن، ئۇيغۇرنى مەجبۇرىي ئەمگەككە سېلىشنىڭ ئالدىنى ئېلىش قانۇنى ئىجرا قىلىندى، يولغا قويۇلدى. ھەتتا بۇ توغرىدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن مەخسۇس بايانات ئېلان قىلدى. بۈگۈن بۇ لېكسىيەنىمۇ سىلەرگە تاپشۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش، مەخسۇس بايانات ئېلان قىلدى. بىر سىياسەت، بىر قانۇننى يولغا قويۇش ۋە بۇ توغرىدا دۆلەت ئىشلار كاتىپىنىڭ بايانات ئېلان قىلىشى، بۇمۇ قالتىس چوڭ گەپ، ۋەتەنداش. ئىنتايىن كاتتا گەپ بۇ. شۇڭا ھازىر مەن ئۆزۈم تېخىچە ھەيران، تېخىچە يېشىپ تېگىگە يېتەلمەيۋاتىمەن بۇ ئالامەتنىڭ. دېمەك، جۇڭگو كومپارتىيەسى ئامېرىكا قوشما شتاتلىرىغا خۇشامەت قىلامدۇ؟ ئارىدىكى مۇناسىۋەتنى يۇمشىتىشقا تىرىشچانلىق كۆرسىتەمدۇ؟ بۇلار ئىككىنچى گەپ. مەن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مەيدانىدا تۇرۇپ گەپ قىلىدىغان بولسام، ئامېرىكا قوشما شتاتلىرىغا بىزنىڭ باغلىغان ئۈمىدىمىز، تاپشۇرغان ئىشلىرىمىز ۋە تەلەپلىرىمىز، ئۈمىدلىرىمىز بۈگۈن ئىشقا ئاشىدۇ دېسەك، شۇنىڭغا خۇلاسىلاپ ئېيتقاندا، خۇلاسىلاپ شۇنداق دەيمىزكى، ئۇيغۇرىستان مەسىلىسى، شىنجاڭ مەسىلىسى ھەل قىلىنىدىغان دەۋرگە، باسقۇچقا كىردى، ھەل قىلغۇچ دەۋرگە كىردى. بەلكى پات ئارىدا بۇ مەسىلە ئالاھىدە مەسىلە بولۇپ، ئامېرىكا قوشما شتاتلىرى باشچىلىقىدا غەرب دۇنياسىدا ئالاھىدە مەسىلە بولۇپ، جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئالدىغا يەنە بىر خىل شەكىلدە قويۇلۇشى مۇمكىن دېيىشكە ۋە شۇنداق دېدىم، مېنىڭ مۇشۇنداق دېگىنىمگە رۇخسەت قىلىڭلار، ۋەتەنداشلار. تەھلىللىرىمىزنىڭ ھەممىسىدە خاتا يوق، ھەممىسى توغرا بولۇپ كېلىۋاتىدۇ دەيمەن. خاتا چىققان بىر تەھلىلىمىز يوق. ھەممىسى ئەينەن، ئەينەن، ئەينەن توغرا كېلىۋاتىدۇ. خۇدا نۇسرەت ئاتا قىل ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى، پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىگە ئاللا نۇسرەت ئاتا قىل. ئۇيغۇر مەسىلىسى ۋە باشقا مەسىلىلەر، دۆلەتنىڭ ئىچى ۋە سىرتىدىكى مەسىلىلەرگە مۇناسىۋەتلىك ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىگە نۇسرەت ئاتا قىل ئاللا.